ሻሎም ሻሎም ቅዱሳን ሻሎም። ክርስቶስ ሰባይ ቡርቱዕዩ መዝትትምናባይ ኣይዘረንዩ ኣባይ ኣይበፅኒ ናይ ትንኮለ ሓይሊ ፀከብሉ ናብታ ሓዊ ፀከብሉ ናብታ ሓዊ ድምሉ ኣብ ልዳተይ መን ደርሱ ነዚ ቤተይ ደምሎ ኣብ ነናተይ መን ደርሱ ነዚ ቤተይ ደምሎ ኣብ ልዳተይ መን ደፍሮ ነዚ ቤተይ ደምሎ ኣብ ነናተይ መን ደብሩ ነዚ ቤት ኣይወንክሕ መሲልዎ ፀልማት ከብዝሑብ ዙርያይ መሳኽተይክ ደፍኑ ረሓበት እንኮ ይኮነለይ እዛሪበነይረንዲ እምፅኡ ብርግፅኢል እቲ ኩሉ ዝኽእል መፀኽራ ናዘልል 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 ከመይ ከመይ ተበልኩ ከመይ የዘሸካ ናይ በይንኻ ተኾንኩ ከምኡሪ ዝበፅአ ኦሆይ ግብር ግብር ኣብ ኢደይ ዘሎ መቑሕ ፈሪሐ ምዝማር ኣየቋርፅ መሊሰ ውስኸሉ ምስጋናኻ ትለይቲ ክሳ ዝወንገ ኦሆ ንስኻ እንተኸቢርካ ኦሆ እንዲ ዝእደኒ ከቢርካ ትርእካ ሽዑ የዝጠመኒ ከመይ ከመይ ተበልኩ ከመይ የዘሐሸካ ናይ በይንኻ ተኾንኩ ከምኡ ድዩ ወሰካ ኦሆይ ክበር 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 ኤቨሪባዲ ሻሎም ኩሉኻትኩም ኢናው ሼር ክትገብርዎ ክሓተኩም እየ ሼር ክትገብርዎ ኩልኹም ክሓተኩም ኣገዳሲ ሓበሬታ ስለ ዘላ ጀስት ሼር ኢት ዋን ታይም ሼር ሼር እትን ህወተይ ፅቦ ዝሓስበላ ካባይ ኣብሊፁ ዝጥንቀቐላ ካብ ክብሪ ናብ ክብሪ እናሰጋግረይ ኣብ ቅድሚ ፀላትይ እኒኹ ደው ኢለ ኣብ ቅድሚ ጠላተይ እኒኹ ደው ኢለ ኣምላኸይ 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 ደላይ ጽቡቕይ ኣምላኸይ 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 ደላይ ዘናይ ደጊም ዝሕዘኒ ኩሉ ዝኣስረኒ ካባእያን ከራሪዎ ደላወት እዩ ካብ ቋቁራ ወፅኤ ድምፀይ ዘስማዓሉ ተመስገኒ ቋንቋይ ኦባርያስ እስኪ ሸር ንበሎ ቅዱሳን ታንክ ዩ ሓቢርኩም ምስ ምሳይ ኣምለኹ ሓንሳ እንዳምለኽና እቶም ኣሕዋትና ንፀበዮም ኣሓትና ንፀበዮም ጀስት ሸርኢት ሸርኢት ደጋጊምና ተፀዋዕና የስምካ ደጋጊምና ተፀዋዕና የስምካ ኣይፅገብን ዮ ኣይፅገብን ዮ ኣይፅገብን ዮ ኣይፅገብን ዮ ልዕሊ ሰናይ እንታይ ኣሎ ሰናይ ልዕሊ ፅቡቕ እንታይ ኣሎ ፅቡቕ ልዕሊ ሰናይ እንታይ ኣሎ ሰናይ ልዕሊ ፅቡቕ እንታይ ኣሎ ፅቡቕ መወደስኩኻ ነይሪ መወደስኩኻ ነይሪ መወደስኩኻ ነይሪ መወደስኩኻ ነይሪ ኢየሱስ ኢየሱስ ደጋጊምና ተፀዋዕና የሽምካ ደጋጊምና ተፀዋዕና የሽምጋ ኣይፅገብንዮ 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 ኣይፅገብንዮ
አይጽጋብን ይሆ አይጽጋብን ይሆ አይጽጋብን ይሆ አይጽጋብን ይሆ ጀስ አገዳስ ሐበሬታ ሸሪ ሸር ከምትገብርዎ ኣምኒ ኢንፋክት ከም ልሙድ ሸር ብዙሓነ ኣይብልኒ ግን ንኣገዳስ ሓበሬታ ሓደሓደ ግዜ ሸር ተገበርናዮ ፅቡቅ እዩ ማለት እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። እቲ ቨሪ ኢንተረስቲንግ ሸር ንበርሎ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ግን ከነምልኽ ደየለኽሱ እናነምልኽ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። የስ እትኒ ህወተይ ፅቡቅ ዝሓስበላ ካባያብሊፁ ዝጥንቀቐላ ካብ ክብሪ ናብ ክብሪ እናሰጋገረ ቅድሚ ጸላተይ እኒኹ ደዊነ ኣብ ቅድሚ ጸላተይ እኒኹ ደዊነ ኣምላኸይ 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 ደላይ ጥብቕይ ኣምላኸይ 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 ደላይ ሰናይ ኣምላኸይ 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 ደላይ ጥብቕይ ኣምላኸይ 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 ደላይ ሰናይ ደጊም ዘሕዘኒ ኩሉ ዝኣስረኒ ካባያን ከራሪው ኦ ብራሳ ጃርባዝያ ክራድያስ ሼር ንበሎ ቅዱሳን ማየ ምፅእ ኣለኹ ማይ ከምፅኦ ኩልና ሼር ንበሎ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ ክብሪ ናብ ክብሪ ኣብ ክብሪ ናብ ክብሪ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ ክብሪ የስ ክባርኸካ ደልየ መቲ ዘለኒ ቋንቋ ክገልጾ ግን ኣይካልኩን ትኹሉ ውዕለትካወ ከመስግነካ ደልየ በቲ ዘለኒ ቋንቋ ክገልጾ ግን ኣይካልኩን ንኹሉ ሓሊትካ ቅዱሳን ሻሎም ጸጋ ጐይታ የሱስ ክርስቶስ ፍቕሪ ኣምላኽ ሕብረት መንፈስ ቅዱስ ምሳኻትኩም እዩ። ታንክ ዩ ፎር ካሚንግ ብድንገት ሕጃኣት እየ ቅድሚ ሓደ ደቂ ተደቕኹም ግን ከምዚ ቀልጢፍኩም ብምምፃእኩም ኣምላኽ ባረኽኩም። ነገይን ካልኦት ኣሕዋትናን ኣሓትናን ክመፁ ከዓ ሼር በልዎም ኢኹ ሼር በልዎም ኢኹ ያ ለንቅነ ላይፍ ድኣተኹ ፅዑቕ ኣገልግሎት ቀኒና ከምቲ ትፈልጥዎ ናይ ጎይታ ሰባት 30 ዓመት ኣብዕየ ኣለና ካብቲ 1992-2022 ኣብዕዮ ቅዱሳን ንሕና ኣብዕዮ ኣለና። ስለዚ ካብኣቱ ብዙሕ ፅዒረ ብዙሕ እውን ኣብ መንጎ ላይና ፅቡቅ ረኺበ ነይረ ግን ኣይከኣልኩን እምስ ነርና ኣብቲ ኣገልግሎት ሓደ ካልኣይ ከዓ ፀዕቕ ዝበለ ኣገልግሎት ምድላዋት ነይሩ። ኣምላኽ ባረኮም እቶም ምሳና ሆስት ዝገበሮ ነቲ ኮንፈረንስ ኣብ ኣዲስ ኣበባ ደላ ቤተክርስትያን ኣምላኽ ባረካ እቶም ኣገልገልቲ ኣምላኽ ባረኮም ኢትዎ ወልዳን ፅቡቕም ገይሮም ፅቡቅ ከዓ ተዓዊትና ሰለስተ እዩ መዓልቲ ሰባት ጎይታ ተቐቢሎም ሰባት ተናጊፎም ሰባት ተፈዊሶም ሰባት ተፀናኒዖም እያ። ስለዚ ኣዘየ ተሓጒሰ ማለት እዩ ናይ ትስዩ ኤርትራ ጓለይ ኤርትራ ብዮ ኤርትራ ጓለይ ከለኩ ከምዚ ሓዳሽ ሸብሲኣ ግን ፓወርፉል ቆልዓ ስለዝኾነት እና ምሳና ስለዝቐና የን ካብ ኢትዮጵያ ላይን ከመረ ክባኣት እያ ንባዕሉ። ስለዚ እንታይ ክብል ደልየ ኢትዝ ወንደርፉል ታይም ኢትዝ ወንደርፉል ታይም ኢ ማለት እዩ ኣምላኽ ረዲእና ኣብዚ ምሳና ኣለዉ ምስክርልኩም እዮም። እዚ ከዓ ፀሎትኩም እዩ ንስኻትኩም ፀለኹምሞ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝቐረብኩም ወገለገለካትኩም ቴሌፎን ደውልኩም ከይተረፈ ብዋስኣብ ሰደድኩም ኣለና መሰጅ ናትኩም ቃላት የፃነናዓና እዩ ማለት እዩ። ስለዚ ንፅልየልኩም ኣለና ኣጆኹም ጉዮ እዩ ዝበልኩም ሰባት ብፍላይ ከዓ ኩልኹም ፓርትነር ከዓ ስፔሻሊ ኣምላኽ ባርኩም ና ኣዝና ተሓጒስና ፅቡቅ ግዜ ነርና ኣብ ሃገረ ኢትዮጵያ ከተማ ኣዲስ ኣበባ ትወዝ ወንደርፉል ታይም ነግረ መገድና እውን ፅቡቅ ንፍዕቲ ዘማሪት መክሊት ትብልዋ ኣምሓርኛ ዝምር ወንደርፉል ዘማሪት ሳውንቲ ማሊ ኣገልግላትና ናታ በረኸቱን ተኻፈልቲ ኮይና
ያ ደኪሾ ምሳና ቀኒ ወይታ ይባርከሱ ትግርኛ ዘመርቱን አምላኽ ባርኩም ሓው ሓው ጮን ቆልዕሎ ኦ ማይ ጋድ ብዛዕባ ትግርኛ ዘመርቲ ኣብ ኣዲስ ኣበባ ደለዉ ቅዱሳን ያ ኣብ ኣዲስ ኣበባ ደለዉ ትግርኛ ዘመርቲ ዳሃዮም ግበሩ ኢኹም ኣብ ኣዲስ ኣበባ ትግርኛ ዘመርቲ ካ ብዙሓት ቅቡኣት ኣለዉ ናይ እሞ ዳሃዮም ግበሩ ኢኹም ብዙሓት ዳሃዮም ግበሩ ሕዋ ኣፃናንዕዎም ደግፍዎም እና እዚ ሓው መጨረሻ ዘመረልና ስፔሻል ንእሽተይ ወዲ እዩ ያ ልብና ትንክፍ ዘረባይ ተዛሪብ መጨረሻ ማለት ረኸብዎም ሓያላት ዘመርቲ ኣለዉ ቅቡኣት ማለት እዩ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ሃገር ኢትዮጵያ ዘመርቲ ትግርኛ ኣምላኽ ባርኩ ዕድል እውን ስለ ዘለዎም ግዜ ተደጊፍናዮም ብዙሕ ከዓ ይኽእሉ እዮም ካልእ ግን እሱ ወዲእናይ ናብ ኮንፈረንስ ሓንቲ መዓልቲ ግን ኮንፈረንስ ተሪፋትና ኣላ ሶኒ ኮንፈረንስ ኣለና እዩ ሶኒ ብምልእኩም ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ሃገር ኢትዮጵያ ከተማ ኣዲስ ኣበባ ዘመድ ደለኹም ኣዝማድ ደለኹም ኣቦ ኣደ ሓው ሓፍቲ ብምልእኩም ካልእ ከዓ ሕጂ ሰምዑን ደለኹም ኣብ ኣዲስ ኣበባ ደለኹም ከዓ ሶኒ ኮንፈረንስ ክጅመር ድሕሪ ሰዓት ሰለስተ ማለት እዩ እቲ ቦታ ግን ኣብ ጋድ ኤምባሲ ኣይኮነን እቲ ቦታ ኣብ የክብር ሂወት ቤተክርስቲያን የክብር ሂወት ቤተክርስቲያን ኣብ ናይ እግዚኣብሔር ሰብ ረቨረንድ ተዘራ ያሬድ መርሒ ቤተክርስቲያን ኣብ ኣያ ሁለት ከባቢ እዩ ኣያ ሁለት የክብር ሂወት ቤተክርስቲያን ኩም ተኣትኹም ኣብቲ ፖስተር ክንልእ ከልኩም ኢና ሙሉእ ኣድራሻን ኮንታክት ሰባትን ረኸቦም ኣብ ኣላትና ኣብኡ ንፉዓት ዘመርቲ ናይ እግዚኣብሔር ኣብ ዘመና ዘተስኦም ዘመርቲ ካብኦም መፅኦም ኣነ ኣለኹ ናይ እግዚኣብሔር ኢድ ሓቢርና ከምቲ ክንሪኦ ዘፅቀነና ናይ እግዚኣብሔር ኢድ ሓቢርና ክንርኢና እዚ ኣምላኽ ይሰርሕ ንሕና ከምሱ ክንሰርሕ ኣለና ማለት እዩ መዓይታ ኣምላኽ ኢልና ንምዕደኩም ኣለና ከምተባሃለ ማለት እዩ እዚ ወንደርፉል ራይት ናው ንዓዲ ቅድሚ ምላስና ሎም መዓልቲ ኣብ ኣዋሳ ዝበሃል ንመጀመርያ ግዜ መፅ ኣለኹ ማለት እዩ ኣብ ኣዋሳ ዝበሃል ንመጀመርያ ግዜ ከገልግል መፅ ኣለኹ እና ኣብ ሃገረ ኢትዮጵያ ኣብ ከተማ ኣዋሳ ግዳ ሓቂ ተባሂሉ ዝነበረ ፕሮግራም እቲ ኮንፈረንስ ኣብ ማርሴል ቲቪ ኣይቲ ማርሴል ቲቪ ቲቸርች የኣዲስ ኪዳን ቤተክርስቲያን እዩ ዝበሃል መስለኒ ንኣምላኽ ሰብ ዮናታና ክህሉ ድመርሖ ኣብኡ ተባሂሉ ነይሩ ኣይተጣዓዓመን ምስቲ ደምድዋላት ስለዚ ኣብ ካልእ ቤተክርስቲያን ከነገልግል ሕራይልናዮም መፂና ኣለና ማለት እዩ ቨሪ ወንደርፉል ዝኾነ ቤተክርስቲያን ዓብ ቤተክርስቲያን እግዚኣብሔር ድዩ ኣብኡ ብደይቡ ከዓ እቲ ኣዋሳ ከዓ ክንረግፆ ደሊና ፅቡቅ ግዜ ሎም መዓልቲ ኣለና ኣብ ኣዋሳ ዘለኹም ኣሕዋትና ተለኹም ትግርኛ ዝዛረብ ትፍላይ ናይ ኣምሓርኛ እትገልግሎት ሕጂ ክጅመር እዩ ኣብኡ ድሒሩ ደሎ ግዜ ፅባሕ ሰንበት ሶኒ እቲ ኮንፈረንስ ናትና ትግርኛ ሰንበት ግን ሶኒ ባይዘወይ እቲ ኮንፈረንስ ትግበር ትግርኛ እዩ ማለት ሶኒ ሰንበት ግን የክብር ሂወት ቤተክርስቲያን ኣባያ ሁለት ደሎ ኣብቲ ንብል ኮምፒተርስ ኣብኡ ሰንበት ኣነ ከገልግል እየ ማለት እዩ ኩልኹም ዕድማት እዩ ሓቢርና ናይ እግዚኣብሔር ቃል ናይ እግዚኣብሔር በረኸት ንካፈል ኢና ካልእ ግን ሕጂ ኣብ መገሻ ደሊ ስለ ዘለና ሊብኢት ኣሎን ኣነ ሊባዝ ኣሎን ማለት እዩ ግደፉና ክንምለስ ኢና ማለት እዩ ዓዲ ክንምለስ ኢና ብሰላም ዳቤ ክረዳኣና እዩ ኣለና ብ ሓንሳብ ምክንያቱ ገለገለ ሰባት ብጣዕሚ ሊንክ ሰዲድኩም ለይ ኣለኹም ያ ግዱሳት ኣሕዋትና ኣሓትና ደቅና ስለ ዘለዉ ሊንክ ሰዲ ኣፖስ እንታይ ዳ ኣዚርኩም ሰዲድኩም ለይ ኣለኹም ተገሪምና ኢልኩም ድማ ኣነከ ግርም ኢሉ ንምሳኹም ማለት እዩ ግርም ኢሉ ንሎ ምሳኹም መዓት እንተናታት የኡ ሰሚዐ ዘለኹ ሰዋትካ ናይ ሰይ ለሓሲብና ፓስተር በረኸቱ ምሳይ ስለ ዘሎ ትእዛራሪብና ኣይ ቲንክ ብዙሓት ሰሚዕኩም ኣለኹ መስለኒ ብዙሕ ዝሕዝን ነገር ኣለዎ ኢንፋክት ነቶም ማለሲ ልቢ ኣምላኽ ትብሎም ሕዝን ድብሉ ትልቦም ስብናይ ዘይከውን ብክፍኣት ሕዝን ድብል ብፅድቂ ከዓ ሓፍ ድብል ለዋ መንፈስ ዘለዎም ሰባት ኣለዉ ንዝለመዶ ሎሚ ድወይ ዋላ ሓንፀገም ይብሉን ማለት እዩ እና ያ ኣብን ሰይፍ ሶሪ ንዓኻትኩም ማለት ቅሬታ ክብለኩም ደሊ እንታይ እዩ ከምዚኢታት ዘይጠቅም ዘይሃንጥ ደረባ ንስማዕኩም ማለት እዩ ያ 22 ሙላ ኣድራሻ ፖስት ክገብር ንሰዓት ሰለስተ ቤክሎ ታንኪዩ ኤርትራ ይዕብዮ እንደገና ፖስት ሪፖስት ግበር እዮ መታን ክስታይ ክንገብራ ማለት እዩ እዚ ሰባት እስኪ ብዛዕባ ንእሽ ክዛረቡ ሞ ምንም ብዛዕባ ግብረ መልሲ ክህበኩም ኩሉ ማዓት ብዘለኹ ከምዚ ዓይነት ግብረ መልሲ የለን ሲሪየስ ኮይና ብቪድዮ ተሰነየ መርትዖ ብዘለዎ መገዲና ንሕና ክንዛረብቲ ኮይና ንዛረብ ስ ወይት ፎ ኣስኪንቆር ሃይላይት ክበኩም
كستاي جبروا يخم كل سب شيرك مرة ما نجي جي أبزي يا يا سلازي كدوسان توم لينك سددكم لي حوات يا ثانك يو ميكي اتي خلها ميكي انت ادراشا باتريك سددنا باخلها امبوستر مرايو كما اكبر ميك حوي تا ادراشا سددنا وني ارتراها بامسا خلا وراب سددنا اخا يا كبري وتنا يا كبري وت بيت حسنا قال قاس لزخون يرخي بيو خلو يا اسا سددنا ميك تا ادراشا سددنا باخلها كلنا خنم بامانه سلازي قدسان بملوكم بارتنرز بملوكم كحزب املاح بزعبازي اغلو تصلوهم تساخع لكم الله بلحواتنا تعويتنا انا بزح فرر انا اللي تقلقلوت زدحان النفسات تفوس تناقض في الله بزحات ميرو اذا خاي سرح املاح اذا خاي املاح ذهبنا انا عيو ميشن اكامبليش ديلو ودينا تعويتنا مالتي وان دي تريفا لسا احواتنا خام حرنيا تزاربتي حبيرنا عيو ونجل منجست املاح نسفح حواتنا ما قال لك فنان كاب نويحين حج سلالنا يوم سنة سلزلو سون كازن كتمعات قل جبنا سولس عديك من لسي مالتي دان شعو ادنا قد تي ركلام غير نيا دلنا بعلي قد حق نحنا كم تفوتنا استات زحلف وشمون تعمتات بزحك زرب كبها الكلو اي ملسنا شمون تعمت انتهينا دي ملسنا دي ملسنا مخنات او خنتون تنينا خن نقروك منا قل كابت حدا ناي قول عقون سلازر خدنا يو شم قويتا يسوس كريستوس بخوفو كي تسوع نتي كريستنا امنت كل ملكة كي تحزو وصابات وهم بقنا خاقة احواتي ناوم بزبل بتحدى والميرو بزن بزن سكي سكي زوم صابات لقام بقور الله معال ستهل بيعلنا بصلتون عتنا اينا قن كمزي كمزي قول عاري اخم مولوخم نتي اب كباب دولو كي رب شكاي الكاسي اب حدا عبي ريستورانت خيدمو از حاو عبي ريستورانت تري اخما اب عبي ريستورانت مسكت قد حنت قلعة عند حبت عم ربي شو وقت الكباب دولو خيت ارفع انت الكباب دولو سبسي وزود انا انت ايوه كل سنه باخيت دح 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 ولا بديت قبرك يا ترى قاعد تي لاتو السوق انا تعد الرخيبو كم دي سعره ماشي لو واه قدر يخما الله كم خين سمعنا حجه تري الله صط تلك كترى قاعد تفتين كات نغرسي كم خين سمعنا مو تحكي بقمطالي سلازي قرب اي ثينك سو توم سددكم لنا نعاكم قريتها قبيلي اتي سوخا ابوستل بليس ملاش اي تهاب بزاز الله يا قتل بعيينا نفلتك قولي حلكا قطعمي تكاملي تفلت اب قمديت تو نبركا سباس حجين من تاي نبركو سبات الله بزح قريتها حتى كم دندي ناو حجي غزي نا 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 حجي غزي قال لي خاطكم سبات شمو غوسك طقصاب زي يغريتها موغوس بدي فقادي ايش متكس اللخو اقل قال موغوس مساي مالتي اذا نقرزي اذا حجي زقوبرو زولو اذا حجي بوست قوبرو دولو موغوس نصاو طو اللخو مالتي اقل قال موغوس بزعب از مساي اي تزاري رب بليس التوم قال قال سبات اقل قال موغوس اب تي اب اقر ايتيبيا اب اليس اب دولو خستو الي اخو خستو الي اخو تولو اي كنا بغوع سبيو مولو سبيو حدنا اللو امرو اللو زقوبرو زفلتي بعلو تبجسو بعلو تلععلو حماق سلزرائي كل سبسات كابلة إلي إيو تزاريبو مالتي لذي نيقل قالو مقص نتاو تقول مخبزي أماتي أنا استايي بالليل مالتي بعلو استايز قبر مالتي أي كبسب تدري خد قبرك أي كونين مالتي ما نات مولو سبي التي خالق قن كدوسال everything is clear everything is clear أبعيو أملاخ نعيل لنا نقول لنا نسرح لنا كل نقدر تبقى الله التي من البات أب ناشت ناشت بزرب زربات هاد كليب قالوا يا خم تخون يا خم شو من تعمت تزاري منها شو من تعمت تزاري به أو بك يا ريت حوي أنا وناكم ما تألقوا حجينا باخم كمي سهم يا حراي مع سخا كايرو تمت مع حس زران تمت سي كون بدلي يد الله حج اسكي دحن بغبو مصحف قدس مرتعو غيركا دغنا خا تفلط حق تاتلك انا خلت نغير يزلوك مصحف قدس مرتعو مولا علني
بفلتو بزحتات قلم زعبو بقلت صدق نقبرو زخن الزارو أميديا وتينا تمعلت وسينا لنا ويس الصم دا الزارو نحن نحن خان دا سرحنا خان كتصل أنت هاي تقول زي أسك صحفو لي بليس كواخم دين لو خابتو صعبتيس مخرد اللي أنا تانكي ميكي ساري بوست قبرة تأدرشا ريبوست قبرة بليس ريبوست قبرة ناي ميكرا ايوا اها ايت ملس اللوم حراي كالوتك بليس كواخم ملس دلي نسعبتنا نتختلتنا هو بقلت قبرة يس بليس تزاربهم نتطبق وسيدنا بحد نداس رحكا قتل اللي تقتل تزارب بمبر نسون كا يملتو هو مزرع تبغي أبوستن بليس أقلت كاتراي قبر قتلو أي تملي سلام أبوستن بروخ نداس رحكا قتل أي تملي سلام مخنيات اتمئمن نتصور اسكي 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 اوكي تبغ زي ملا سون كا أبناتهم درجون كورد خيمس دليو تلبام سقيبل قتلو لي أيتملس أبي الله أيتملس اللهم قتلو نيكست زي ملاس حيشي بالانس أيتملس اللهم تحاتيب كان أبكيك أيو لازم توكي just continue what you are doing please ignore them أزينا إنا نكرك نسوم يزارون نسخدم عقب سلام ملس اللهم ودي تسفل أي تملس الله نقول تحت الطاولة ده حد نقول تجرفه نقول تابع لي فرد نقول تابع لي فرد هالرأي قتله بقلت قوارو تزارب بم أتباس البروخ سرحان زي إينا مزال سرحان نو أي تملس الله زين قالت دقمنا الله أبس تتحفى إليهم بلد الله أبوصل أي تمل سلم وزحتي تابس تزلو من الله تبغي حصت دقاقي محق مثل سرح كان أقول له كم مز تلا هذا أملس تلا هذا أملس معات سوزي تمل سلم حيش سرحنا نفل سرحنا نفل تكا ما بكر سرح أها هذا next ريخا لو تعب لها اسم السي او ماي جاد نغسل يغنور زم عدي انجليز دار لهم سبات في الله عدي انجليز دار لهم سبات في الله نسخاس برخات ما يجوز حاتي خاني ام لاصل اقول له تقبع لمالسي تملسلو نسي اخلون كم ناتو من دحريس وذنك ألات زاري من دلوخ أرز الصحفة دلوا إموسكي أين أي بزح سكيل تقدر نيخو ما تعرفشتا don't answer them because you are doing a job قال أملاخ تلعب بام سقيبل yes please ما اللي سلو تينا قالي حزينا مخلو مسال يا صراحة كاترة صراحة كنت كاتو تساكا أوه الرأي أيت ملس سقبل ملسيو أبوصل يارسو بلس سقبل بعلو ملسيو أيت ملس اللهم بفقري سعرهم واحد مشترو مالت أي أبوصل بقى ملس تلك ملس قالني اللوخ اللوخو دحان دحر دح ملس كنا أخو سمعي خدح فعقه استطاقع كتبعي تنحي نغطف أيت ملس اللهم لا يا تا عزيب قبل ما تيجي تحكي هذا اللي نفسات تقول سلوا زلوا ملص الله موه زي أخات الله علينا الله مالك نو سرح أملاك يا عبي ميزان زحل يوم الصبح ملص الله دا تحكي زب أملاك فلت زي هاب تريبنت اجيب باك تلايف تنسيح منا في وقتكم الله سلوا زي أملاك رد أمي دلوا فريخا ملسيو سبي ناقف على لومك تاع انت ايتك نو يوناس كريم حاوي اوكي
አድራሻና ሚኪ አድራሻው ገብራለሁ በጃኻ ነው ያ በጃኻ ደብ ሊብሉ ላብ ሃሮ ሐቴ ናኹን ክሰሚዕ ዘለኹ ባይ ዘ ወይ አይ ሃቭ ሃይሊ ሪስፔክት ነቶም ተማሃሮና ነቶም ሰዓብትና ቃል ኣምላኽ ንብሎም ንብሎም ናይ ኣምላኽ ሰባት ኢልና ርእስና ንሪኦም ሃይሊ ሪስፔክት ኣለኒ ከም ስርዓት ትዕለደ ይለጠፍኮ ንኸም እያ እንታይ ተለጢፉ ደሎ መልሲ ክንሂብና ኢልና ኣለና ድሕሪ ብዙሕ ፅሑፍኩም ለይ ብዙሕ ቮይስ መሴጅ ልኢኩም ለይ ዳርጋ ተፃይቢ እቲ ሞባይል ናተይ ማለት እዩ ሰምዖ ኣለኹ ኦኬ ከምኡ እንተኮይኑ እስኪ ህዝቢ ኣምላኽ እንታይ ይብል ኢሎም መዓልቲ ኣትየና ከጋናዝብ ካብ ህዝቢ ኣምላኽ ህዝቢ ኣምላኽ ከዓ በዓል ድምፂ ኣምላኽ ተዝኾነ ማለት እዩ ያ ፕሊስ ኖ ላብ ዩ ኣፖስል ጅግና ታንክ ዩ ሰላም ዓለ ኣይትመልስ ኣድራሽ ዝተዛረቡ ምክንያቱ ግዜ ስለ ዘይብሎም እዩ ኣብቲ ሃለሎ ከተ ኣብቲ ዘለዎ ከተማ ከድካ ኮንፈረንስ ግበር ሰባት ክምለሱ ኣብ ዘለዎ ከተማ ማ ቀረባ ግዜ ኣለና እንታይ ወላ ሓደ ፀገም ኣብዚ እንዲዮም ዘለዉ እሱ ይኮነን ግን እዞም ሰባት እዚኦም እዞም ሰባት እዚኦም ማለት እዩ ናብቶ ፀላኢ ከይንኸውን ፕሊስ ስቕጥዑም እዩ ያ ኣነ ካይረዮ ዝፈልጠካ በረኸት ኢኻ ገመል ፕሊስ ኖ ካብዘን እምቦ ስለ ዘለኹ እየ ተገዲሰ ፅበየኩም ዘለኹ ኣይትመልሰሎም እቲ ስብከትካ ሰሚዑ ክፈርድ እዩ እቲ ሰብ ስብከትካ ሰሚዑ ክፈርድ እዩ ታንክ ዩ ኣንድራ ኢሎም ሽወደን ካልእ ቅዱሳንቲ ነገር ከምዚ እዩ ኣይትውረድ ዝግበኦም መልስ ኣሎ ሓደ ግዜ ፓስተር ዝርከብ ከምዚ ኢሉ ሚስትር ኣገልግሎት ብዛዕባ ፖዘቲቭ ኔጌቲቭ ናይ ሰብ ኣይትስማዕ ኣይትመልስ ኢሉ ወይታ ዝበለን ጥራይ ትሰምዐ ኦኬ ፅቡቕቲ ሓሳብ ናይ ፓስተር ክሪስ ንሶም እኮ ስርሖም እቲ ከምኡ ሕዘለዚ ንስኻ ከም ቀደምካ ደኣ ታንክዩ ማሓረ ፀጋ ይሓወ ኣብ እየ ደለኹ ሸሞንተ ዓመት ኣብ እየ ደለኹ ምልሱ ሪኢኹም ትፈልጡን ኢኹም ግን ሓደሓደ ግዜ ኣብ ምሳሌ 26 ከባቢ ሓንቲ ቃል ኣላ ዓሻ ሲልካ ዓሻ በይኑ ጥራይ ተዛረብስ ለባ መስሎ ኢልካ ዓሻ ኢልካ በይኑ ስለተዛረበ ለባ መልሶ ይመስሎ ሞ ኣይትመልሰሉን ስበለ ትሕት ኢሉ ግ እንታይ ኢልካ ንስ ኢልካ ንበይኑ ቅኑዕ ዘለኹ ይመስሎ ግን መልሰሉካ ኢልካ እዚ ማለት ምስ ዕሽነቱ ትኽድ ኢልካ ኣይትጋጮ ኢልካ ግን ውርፁፅ ለባም ከይመስሎ ሲ ኢሉ ስለዚ ከይትምልሰሎም በዛ ሓሎም ዘረባኹም እቲ መልሲ ክንነግረኩም ኢና ያ ትምህርቲ ካ ይልውጠና ኣሎ ኣብ ኣንድ ሕርቶም ኣይትመልሰሎም ትብሉ ብሓንቲ ነገር ቻለንጂ ክገብረኩም እዩ ብሓደ ኣይትመልሰሎም ኢልኩም ኣለኹም ፅቡቅ ነቲ መርዚ ዘለዎ ክፍኣት ሓሳባቶም እቲ ድሕሪት ብድሕሪት ካልእ እንዲትተንኮል ብድሕሪት ካልእ እዩ ተኣጀንዳኦም ካልእ እዩ ተኣጀንዳ ካልእ እዩ ኣይፈለጥኩምን ዝበ ምላ ተኣጀንዳ ካልእ እዩ ግዳይ ዝኾኑ ዘለዉ እንታይ ንግበሮም ካበይ ጀሚርኩም ካብዞም ክልተ ፋሚሊ ኣሕዋትና ድብሉ ነበሩ ካብ ካቶሊክ ወፂና ፋክት ኣብቲ ዘረብኦም ከይተረፈ ካቶሊክ ንሕና ሓደ ቤተ እምነት ምዃንና ንፈልጦ ኦርቶዶክስ ቤተ እምነት ምዃንና ንፈልጦ ወፂና ኣቲና ዝብሉ ዋላ ዘረብኦም ገና ርጡብ ደይኮነ ቆልዑ ምፅኦም ዝሃተብተፍ ደብሎዎም ዘለዉ ቆልዑ ኸ ከምኦም ዓይነት ሰባት ግዳይ ክኾኑ ከለዉ እንታይ ንግበሮም እዚኣ መልስለይ እቶም ግዳይ ድኾኑ ዘለዉ ሰባት ወይ ሓቂ መሲልዎም ድግርቡ ሰባት እንታይ መልሲ ንሃቦም የስ ሃዋርያ ጳውሎስ ንምልስ ነይሩ እዩ ታንክ ዩ ነዞም ኣይትመልስ ዝበልኩም ኩልኹም እዚኣ መልስለይ እቶም ጠራጠሩ ዋ እንታይ እዚ ነገር እዚ ኢሎም ድንግርግር ድብሎም ወይ ስለተሓሶ ተደጋገመ ሓቂ ንመስሎም እንታይ መልስ ኣለኩም ዛዕባኦም ከ እዚኣ መልሲ ከዓ ሃቡን ኢኹም ማለት እዩ ክዳናገሩ ከለዉ ሰባት ንዓኦም ከታይ ትብሎም ሓደ ክሊብ ሰደምለይ ሰሚዐ ዓንቱ ስሒቀ ኣዝየ ስሒቀ ኣዝየ ስሒቀ ኣዝየ ስሒቀና ድሓር ከዓ ግን ምስ ወዳእክዎ ሓዚነ ይቀዱሰ ሓዚነ ከዓ ምስ ወዳእክዎ እንታይ እዩ ኣስሒቀኒ የቅሬታ
اي ريسبكت مسلم بيت امنت ريسبكت جبري نحنا زلنا يا بيت كريستيان نحنا زلنا يا بيت كريستيان نحنا زلنا يا بيت كريستيان نايت بقولوا نا بيت كريستياننا نايت بقول ايت بيت كريستياننا تكيورو بعد ما داتيو مولو مولو اوديترنا بلحقي اوديترنا غزب حساب موصي موريلي كندي وتي غزب كندي اتيو ابينيرو مولو ترنا فيو تخاتا تاليو اسلاماي وي ريسبكت مسلم بلوكمي مور اكالي اسلاماي نمس منجس شودن سلسرح ناكل نايبزحات فرتك بلو بعاب شودن نايبزحات كامبالتا كستاي اوديتوري ابيل لت غنزب نايم تاي دكو اثر ان انت زار زار ميرو زار واني رب حنت مشكلتي اوف بدك تسكا طوالا دين نو بلا تشرش غنزب متي مش زارو انت تايم تايت موتيف تايم كزارو دليو اسو تسمع ستايم بلا من قلت شو ودن تسمع كان تايم بلا يدور له غنزب بعد ما نقش ودن ما تايم بلا تايم لاش ما هذا قال قدسان دي فدتنا يو حق له اما نقش ودن حق له اما نقش ودن نيا ولا حدا سب شم حدا نيا ولا حدا سب كاسئلي بزي قبا تتكعك تفرد يا تخسس يا شو مون تعمت نزل نزل يا نجر ما يزن احنا شو مون تعمت هنا نزل اجر ما يزن احنا نزل نجر زي اما نقش ورنس تخسس يا بزي كون نسد نحط تاكين كايو سؤالون حب لطيف كايو حق الله حق سماين حد في الكاس قد حكي لما جم راجزي بعلت بيتي دويلات الليلنا حنتو قال كزارب سمعتها مالتي يا ريت اكبر الليلات سخا ابوستل نت كاكبر اقول لك كاكبر نزا ولا عاقل الى دح كابوليس من قشود ورا الصحن افتا ادراش افتا غزا افتا غزا كبيديو على حضرت هنا خرداي كخردايو زيت قبره زيت نقر الزارب سلازلاس مرتوع سلازل زي بلاس خرداي ازوم دزارو ولا لو القصبة شعوسي امنتاي انقعلو امنتاي انقعل بين يمكن تقفوها مساكي اب حنت الحر كمبيوتر كوينو دلا فالف ولا لو قلع قداي دخوينا هولي شو ودن تحزو تقداي ابي اخطات ابي اخطات مش كنيت دلا كم جيوم كم جيوم كم انتاي ندنقفهم كتعني الناس وعات بيتي لو معات بليس بليس قول عقيل اللي هو أدون كير على أنا أدون كير مسل يبلهم أبرايفت ناس أوكي أتو زين نحنا نفردهم نعملخ ما تعرفش هذا من نقول فيلا حد شو هذا نقول فردهم داس جن انتي انتي خلاص تبدأ لي خاطي الكوميني أبزغت كات عاد خليخ أبولي شو هذا نعمل شو هذا نقول حق حدي أبزل ما تلك هتعرف تخليخ نعو أم ملس في الحجي نزوم دانا قرد اللو سبات سي انتاي ملس لكم نزوم تالو اللو سبات سي تي أم كوني لبيا نزي أم دانا قرد اللو سبات كنتاي ملس لنا انتاي كنو لو حجي نايت أم عايت ملس تلوت أنا حكم ملس غطس بيخ ملس غطس بيخ الله سمكا قابط خك اللي تفضل أبي شيء ميك تفضل أنا بي أتاي فلت أني كوتا ولا ولا تودون أي فلت لكن دليل دل لهم تايم بلسي نزيهم نزيهم تايم لكم خا توم حق مسيلون كل الدو دل لهم سي تايم بلسي دل لنا بس تايم بلسي دل لنا تايم بلسي أنت أي مثل لنا قدسان أشوى دن دلوس تقولهم كتما دلوس أبز اللوز حسهم عن اللو تي كاميلا هيمشي نستبها على اللو قدسان كاميلا هيمشي نستبها أمولو شوى دن استفلت بيري سيري سمع نزيع كاميلا كاميلا هيمشي نسي أشوى دن تأتيهم ستوكولم كامباني فلوت كامباني أملاخ رديو أفتو بوتاتي ناتنا بيت أمنتي بلان أرتودوكسيا I respect Orthodox ناي بقولو ترنا في تكا لم لم تبعه تو ترنا في مالتي أو قدسان كابتشرتنا سبعات بيت يكونون بحيلي أم سرحون يرون بحيلي أم سرحون يرون أقد يوم تسمى تنحون كان بعات بيت يمتون أو أسر حزن وبرع حوات سو متقبل لهم سوهم بحيلي أسرنا تقالا تفهم زو سوات زيهم زو سوات زيهم أربعة حموش شخونو تقالا تفهم قويهم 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 ناب كامباني بزيهم دا أحبو سوكم دا
دسای بلکان فرات عارخ های کنن دن که حلف هلو منگش و دن که فکر دالو قدم بگن زن هکون کند آتو بس عارخ های دحرت کامیله هم شنیس دبال که فکر دالو دحرت ارتدوکس امنتاز ول کم نفعت قل لم لم دبال که تفکر دالو دحرت عارخ آخر دالو قان قا خا ورقت آخر دالو دحرت تو سنت کمپان وخ زحاتی مزیم اربعه حموشی ارتراین قوم گیر حنت قوم بعد بیتی میره ازم بقوله آم آوز هزاب هزاب لوم گل سری کابنات نبیت من تو تایخ آب بقوله آم سمع و خونی آم تای کولی آم تای آم کول حجیز تای آم کول حجیزی ازی اجی تایخ بدلی ملس خو هم مجبور سلوزی تخلای رداد ول ولو عدنو تخلای رداد نو آشر کوش موت گفتی سودان بر آشر مات بحوات فتو زیتی أبى أقارن تلاقى أشهر كل دفتر يعني إن تخلى يرد إفكت إفكت إذا حوزي عادنو أنا أتي خالة عادنو بابا لون كابي بابا كابي متي دنو أنا تراجع ما يقول لك تراجع ما يقول صام لا خلو أنا نزيومسي أتلو كنت له نأرت ربي تخصان من شريه بخامي مقدم من لسلم نعي شر داتا مسيا نخزار بخلي قد نزوم سبات نزوم التحتي قلب ناش سمعوا مو كم أم تتعرف تخينهم دلو بخامي خامي استخاخل كلمة دي تيل ما تاوي مالتي تاي غادة حتى دلو خنو تمنات ناس عبتي تايم آتي مالتي كوت سايك نتو سمينزي كاتولن ديكي لخاتولن يا نتو أبتر تر دلو سبات أفر حد دلو سبات تايز نجرزي أكاد بيتا من دلو سبات كي ترفع إن دوت وين ما لو صمد رأي وهم بين أن دور نزي يوم سقف مع بس جبان ويفيت نفيتكم وتصحوا كل يوم سوي تقريبا له كم زخ لذي شحفوا دلهم تأيتوا ملي سلم أيتوا رب كات أجا هيتوا قول ولا تدمسوا دولار دمس كل سو سدول سمع الله نجيون كامل سلتنا تيس اي كان اقراكم الله تناتيس اي كان اقراكم الله ما برايفيت كان موصو ازي لوكم دلوخي انتاي كولي ام تادبلكم تمنغ شودن انتاي بي اشودن ما تدل تايب تمنغ شودن كاميلا هيمشنس بحال زعبي تايب الكامبان تي صلصام صدول بخمي سبات كامباني وهابو إرتراين بزحات منفعتهم كده حكي تقوى العاخب تتنزع أتها تزارب نبرت مشكلة ولا زرر باري أخم والله ولا تعند بتعبي سرح الله خماني فلتكم مشكلة أطلس السخاء يتيب تحوى حي السخاء مسكيني بقل قلتهم أتي من برد رأى أخوة الزارب أني أنا وقل مستاي
زي ما أكله سمعني يا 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 سمعني تعديم كان أبانا متخل ورسبكت يشعق زي ويا قدسان كم يخون يا تعديم كان أبانا متخل نحن يكونان باستر قدوس باستر قدوس مسيح الله خد سمعان تلخ باستر قدوس أبزل لوي زارب دلو باستر قدوس أبزل لوي ما أكله نعين باستر قدوس نكوفا بيلكاسي نعم لاخ سب سرح كقط صد كان نحراي لك نستغل يرد أدول أنا إن فاكت إيش إذا عشر بالاي تملو سلو أبغى زي كل تسومون أقامي تأيوسي ولا سبق دي اللي إيش أنا وخطب للناسي تهلنا مليس نالك ولا سبق دي اللي إيش أنا وخطب للناس تهلنا مليس نالك نحنا سمعنا تلخ باستر قدوس سمعنا له باستر قدوس سمعنا له كم ويل كاي تزارب ديل ناكا سبو دي قال لي انا وقت لنا خلها تايل ناك كم ويل كاي تزارب ديل ناكا اي معبنا كادينا بيتا خريستان كمصري تعدي انجليز ابلن دن كتب لكا حنسا من اللي كاد يبل ناكا حجيت زربا خالي يقول لكم باصا كبس سمعان الله يا ودو خي ترفسي أبوي كبلو يدفرني كخصة إيه مس كمبيوتر كباس دو عل كلف لف دو اللي تمدري أبوي كخننا أيدل لني إلوس كخصة دليو ويل كان ناس واي جود ليس مع باي اللي نزي فرع عربي لا مدرخ أزي وسيو قدفكم إلك إزار دي بالنك أتاي معدنا كان جنابي سوي الكي أنا أملا خيت فرندي خيت فرندي خنا أملا أو مشكنا يزي تغلير الدب ده بقول حسني وزح أبغون خونك أتعفر كأنه خزي فلتان يا سوري بك أبزيت هاد كي أتو دليا يا أنا جنا قصة تفاين جنا يو جنتم تصحفوا دلهم حالتي أم لا خباركم كقصة الجنيا أول نزمة جرزي كم دير كأن زيهم قوس دلهم كم دير كأن قوس دلهم يا سوري قلت سان تصحفوا دلهم بتعم سوري كقصة لنا يدني خبزني بزح تزاريو بزح تزاريو يا بزح تزاري بزح بزح حجوا قلنا خوينا مشكلة أي حدا بعدوني حاس إني فرع عيد بلازم بتاي فلت تخلي رده تاي تاي تفوت أنا كرر وتخلي رده لازم تمرت تاتو تمرت تاتو تمثل تمثل أبي سحيتو مالو أبي ودي قمالو ما سحقوا في زي أخو متوس وان باي وان وان باي وان كم زون كزارة بعيد النجن نبي أحد أحد جزيه نجيركم إيه تام سالي أسران شن رأي وعشا سقتي الكايو سيلي زم المدر عايز زارو بويلو أبي عشان نوتي التحوسير نحدا تملي سكاجن يلو عاي لبا بينو خي مسلو قبل البينو خي مسلو ما اللي سالي لك كده في لاينا كابسي بيترسان عدي انجز كت مصر الدعاء بقى يجيرو خمس قوا نمن تايخ حنسا تقات بالحنسا حقي قلت أمت أمت بالمتكل دي بالكاري والقرآن أنا بعلي باستر قدوس I think so نحرك كأتو خي نخالق زي نحن تقتلوا باستر الحزية خاطر لأن مولو سوي مولو باستري أكني مسلة تزاركو قام تلت بالمتكل دي بالكاخ بلاك خلاص الراس نونا خوينهم أدير سؤال أنا الراس نونا خوينهم حجي كنت سجى أدي بديلك نعم لحسي بديلك مرة كات خد فيديو خمسة ألف كاشو كات خد لغ فيديو خمسة ألف فيديو سئل خزارة باي كلمة أنا فيديو تزاره باي خمسة ألف بل متكل أتكل لناك شيء كم بقى خاين مسرت النايل ناك حجي سقط بالناس شيرش بقى يقبر دليو شيرش بقى بقى نحنا عين قبرنا كويلناك قال عدي انجليز دلهم كا قدسان كا حبا دليو كا تشيرش مسرات كيتلو هو سايبر باسترات عبد الله هم مات تشيرش قبر من خلق لنا من قست عدي انجليز تاعك زهاب النمبر معي من خلق لنا حتى تيك زي ابير بقى هذا قبر نجر لنا مالتي جن انتهيو يا سوري توم برايفيت تحولي دلهم محرك حتى تدلي نعاقبكم نتم سمعنا هذا لهم محرات كحات الدلة مالتي إذا نقول عزي أم قد نزي أم قدب كجبر الله معنوا نبي تخسان إرترا منشور أم زي أم قدب كجبر الله معنوا تمر تاتو بب حدا خموز أي سوري وام باي واني خموز تدمه رو دلو تفقات بب حدا يا سلازي يا بمولوكم تم سمع من طول تراي مسايت كارخرو مسوم كايت كارخرو متحف قدس حسكم لا يمت متحف قدس حسكم لا يمت
Yes, no, carry a commission. Yeah. So they say, okay, okay, Abdusan. Okay, sorry, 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 sorry. Can the man come some of the other? No, no, sorry. Don't complain again. And take a little delay. حد حد قزي كدسات نقول أسرح كسر حطري أم كلها نتزمت عينه فلتي يا عينه فلتي نحدة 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 هوا رح نشين بهالنحر وقعهم كن ليس كن زوق وفلتي أتى بقي من زفلت ده ده last شو مونت عملت كافتينهم أي كألون خلوا ما يكونون اليوم كموت نسأل لنا دبلوك يوم ماشي ماشي لذي أنا توم جدا يدخلون صوبات كل حين يدقوا يدنا له جدا جدا ينزل يدخلون صوبات ما لدي كن موت سينا بس بتعمل له from the beginning نجيرة كيان from the beginning نجيرة كيان كم عفسة كزارة بكاي كلمي أدمي خايع عبي صراحة كقول عاي أخلاف تبل من يخلي من يخلبي؟ أمنت أخالب يوم تلكاس دينو سبيتها أمانة مخانة ودخا أمانة مخانة أي تفلت نزي لمن تعرف الله تفلت دخا سبيت خان دك خان سأمنت مخانة حقف كي تحضر سبيت خاسي أمانة مخانة تفلت دخا تخاف من الله سرايا خفات أكلوا جزء تونك لنياتات حماسين عايز بهاجر كوا قد حتت بزاملخ بنيشن تحتت بزاملخ بهاجر زوم تفتف كل عوال حدا دي فوتو بل ترى كاتس دوم لخد فوتو أنا قريب لهم بهاجر كنت حتت يا بهاجر درجة يا خد حتت يا دملك على الله بهاجر كم صار كأنا اتصرفتات كم تمرتات كم صار كأنا سلزي يا we have to forget them again يا ريت أقول لي توم أي زارة تقول لهم كأتوى إيه ما تحب كردوس فيديو سيني كأتوى قدني كأخبار بس مالك wait for me توم تصحف زار لهم private جن مش بزح محرات قول لي قبل بخم دل إنه ما جوز قوس ده أيدا لني ولا حدا خوز دل أيدا لني أي وقت سني خامن فسع جهم ترى جاجي إجن يا detail كأتوى لني نجدن كحفر خول لهم نجد انت مرتاتهم كوكو وخلوهم تابي ترسلنا ارتراخت عرف الله بك سيريس كمو تاي ازخب الكلوخ ازخب الكلوخ مس بزح نهزب عملاخ نايم بجاو دلن دليتي كالا ايكونا تاتو مولسي لشمون طعمة تسبيهم 8 year فوتيهم تايب بحال كم زنبالي ساعة كمو ودو تسلوي مالاتي اسكي تدولو وخون ريو اباي تاري امو يلو شمون طعمة نلع المبر تحتي بلنا لذي ديتيل كأتوي إيه أنا جروكم على لهو بزح محرات جوار لي توم بليز تقول له محرات جوار لي كمل لسه كأني بفيديو أسمي كله خاطوكم حنت عدل جنا بكر مجباة نزاد الله فارف وارد الله قلع أنا ما ترش عدل كبكي الله فارف الله قلع أنا ما ترش عدل كبكي إيه أبديت فلتي أتي ختزار عبد الله أزروايس كنت أسوم التجير كي كمان قست شودن كابولي شودن دم دابي بكتاخت صبي تملس يا شعب على خنس خن ده كان يكون تملسوه نومور هذا يردد بحال حدا كم دلوا تزارب يلن هاي كعليكم هيك إني روسي علين تذكر حوا ده حاني خاتم مثل معدة ريت جبس كابناتا معدة حفتها حق شو دن فوتها شالوم شالوم غريتها جوبر لي بسوز حقريتها كمل لسه بخمس فيديو جن تزاربوا فيديو تها تسلمي تمرت خاري يا خمل لسه جدا أما قش أصل زلخ حجي أبعيه أصل زلخ يا أملاخ جبر الله كمل لسه سولس كل ست علاتك النقرينا قبل ان تسبينا شالوم